ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ። ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ ብትግርኛን ዓረብኛን ዝቃላሕ ድምፂ ሓርነትን ፍትሕን ዲሞክራስን ልዕልና ሕግን ኣብ ኤርትራ። صوت إريتريا الديمقراطية، صوت ينادي بالحرية والعدالة والديمقراطية وسيادة القانون في إريتريا، يبث باللغتين العربية والتجرينية. مستمعينا الأفاضل، سلام الله عليكم ورحمة منه تعالى وبركاته. نحييكم من صوت إريتريا الديمقراطية، ونقدم لحضراتكم نشرة الأخبار نستهلها بالعناوين. الهيئة التنفيذية لجبهة الإنقاذ الوطني الإريترية تنعي الأستاذ إبراهيم الحاج يونس. فرعا جبهة الإنقاذ الوطني الإريترية شمال أمريكا وهولندا يعقدان اجتماعا تنويريا. النظام يقوم باعتقالات واسعة في مدينة عد قيح. اغتيال ضابط في الجيش الإريتري. الرئيس السوداني يعلن إعادة فتح الحدود بين إريتريا والسودان. من العناوين إلى التفاصيل عبر صوت إريتريا الديمقراطية. أصدرت الهيئة التنفيذية لجبهة الإنقاذ الوطني الإريترية بيانا حول استشهاد الأستاذ إبراهيم الحاج يونس جاء فيه: ودعت أسمرة بطلا آخر من أبطال شعبنا، هو الأستاذ إبراهيم الحاج يونس، عضو مجلس إدارة مدرسة الضياء الإسلامية في أخريا، والذي انتقل إلى جوار ربه في إحدى سجون النظام الدكتاتوري البغيض يوم الثلاثاء الموافق 29 يناير 2019، بعد أن ظل معتقلا منذ العام 2017. وكان النظام القمعي في إريتريا قد أودع في معتقلاته الفقيد الراحل الأستاذ إبراهيم الحاج يونس وعددا من أعضاء مجلس إدارة المدرسة ومدرسين وطلبة، وعلى رأسهم الشهيد الرمز الحاج موسى محمد نور، بعد احتجاجهم ورفضهم قراره التعسفي بالتدخل في الشؤون الداخلية لمدرسة الضياء. وأضاف البيان: لا يسعنا ونحن نودع أحد الشامخين من أبناء شعبنا الإريتري الشهيد الأستاذ إبراهيم الحاج يونس إلا أن نتوجه بالنداء إلى أبناء شعبنا الإريتري في الداخل والخارج لتصعيد نضالاته ضد الطغمة الدكتاتورية الحاكمة التي خانت أهداف الثورة الإريترية ونضال شعبنا على مدى عقود، وتسير بخطى حثيثة باتجاه التفريط في السيادة الوطنية الإريترية. كما توجه البيان بنداء عاجل للمنظمات المعنية بحقوق الإنسان لتمارس مزيدا من الضغوط على النظام الدكتاتوري لإطلاق سراح كافة المعتقلين. كما تقدمت الهيئة التنفيذية باسم جبهة الإنقاذ الوطني الإريترية بأحر التعازي القلبية لأسرة الشهيد الأستاذ إبراهيم الحاج يونس ولكافة أبناء الشعب الإريتري بهذا المصاب الجلل. عقد فرع شمال أمريكا لجبهة الإنقاذ الوطني الإريترية اجتماعا هاما تناول عددا من القضايا التنظيمية والوطنية. افتتح الاجتماع بكلمة مقتضبة من رئيسة فرع شمال أمريكا المناضلة نيجستي جويتوم، رحبت فيها بأعضاء المجلس والفرع، حيث حضر الاجتماع بالإضافة إلى أعضاء الفرع كل من المناضل ألم سيوم نائب رئيس المجلس المركزي لجبهة الإنقاذ الوطني الإريترية، والمناضل جمال سنغال نائب مسؤول مكتب الشؤون التنظيمية والسياسية، والمناضلان رمضان صالح وصالح سعد عضو المجلس المركزي، حيث تناولوا مختلف القضايا التنظيمية والوطنية. فعلى الصعيد التنظيمي قاموا بتنوير ضاف حول مختلف النشاطات التنظيمية في المواقع المختلفة خلال الفترة الماضية، كما وقفوا على أداء الجهاز التنفيذي والتضامن القائم بين الجهازين من خلال توزيع أعضاء المجلس على لجان لإسناد الهيئة التنفيذية في مهامها. كما تناول اللقاء بالشرح وضع المعارضة الإريترية وغيابها الواضح عن مسرح العمل في ظل تحديات مصيرية تواجه الوطن جراء المواقف المشبوهة للنظام الدكتاتوري، خصوصا فيما يتصل بالسلام المعلن بين إريتريا وإثيوبيا، وما يتصل منها تحديدا بالسيادة الوطنية وتغييب الشعب الإريتري عما يجري بين البلدين على خلفية هذا السلام المعلن. وعقب التنوير عبر الحضور عن رضاهم عما تحقق على الصعيد التنظيمي خلال الفترة الماضية من تقديرهم للظروف التي أعاقت الأداء التنظيمي في بعض جوانبه بالصورة المطلوبة. وفي ذات الوقت تعهد الحضور بتقديم الدعم اللازم بغية الارتقاء بالعمل التنظيمي وصولا به إلى أداء التنظيم دوره الوطني بصورة مثلى، ولا سيما في مجال الإعلام. كما تناول الاجتماع بعض القضايا ذات الصلة بفرع شمال أمريكا. وفي الختام أوصى المجتمعون على الصعيد التنظيمي بضرورة تضافر الجهود وبذل المزيد وانسياب المعلومات بين المستويات القاعدية والقيادية. وعلى صعيد قوى المعارضة أوصى الاجتماع بضرورة حشد وتعبئة الشارع الإريتري ضد النظام الدكتاتوري. وفي ذات السياق عقد فرع جبهة الإنقاذ الوطني الإريترية بهولندا في 26 من يناير المنصرم اجتماعا تنويريا تناول تطورات العلاقات الإريترية الإثيوبية وما يكتنفها من ضبابية جعلت الإريتريين يحذرون من مغبة المضي قدما فيها على هذا النحو، مما يعرض السيادة الوطنية للخطر. وعلى صعيد الفرع اتخذ الاجتماع قرارات من شأنها تعزيز مساهماته، وتقدم بتوصيات للقيادة تعمل على تعزيز الدور النضالي للتنظيم. كما دعا الاجتماع إلى ضرورة تكاتف القوى الوطنية وتوحيد جهودها للإسراع بإسقاط النظام الدكتاتوري وإحداث التحول الديمقراطي المنشود. أفادت مصادر إعلام جبهة الإنقاذ الوطني الإريترية من داخل الوطن بأن النظام الدكتاتوري، وفي إطار تصعيد جديد لممارساته القمعية، قام باعتقالات واسعة في مدينة عد قيح طالت عددا كبيرا من المواطنين، من بينهم موظفين في الأوقاف الإسلامية بالمدينة. وتم ذلك يومي 23 و24 من يناير المنصرم. ومن بين المعتقلين الذين تحصلنا على أسمائهم السيد صالح إبراهيم شوم، السيد يوسف محمد، السيد ناصر صالح صادوة، السيد محمود عبد قاضي، السيد صالح ديني. وفي ذات السياق أفادت نفس المصادر بأن النظام يقوم باعتقالات واسعة في المدن الإريترية الأخرى، ومن بينها العاصمة أسمرة، طالت كل من يشك النظام بمناهضتهم لسياساته التي تهدد مستقبل الكيان الإريتري لصالح مشاريع مشبوهة مع إثيوبيا. أوردت مصادر إعلامية إريترية خبر اغتيال هبتة تولدي الجنرال بقوات الدفاع الإريترية بتاريخ 24 من يناير المنصرم، وذلك عن طريق إطلاق الرصاص على العربة التي كانت تقله داخل مدينة مندفرة عاصمة الإقليم الجنوبي. وأشارت ذات المصادر أن الجنرال توفي على الفور، غير أنها لم تشر إلى الجهة التي تقف وراء الاغتيال. أعلن الرئيس السوداني عمر حسن البشير إعادة فتح الحدود الإريترية السودانية بعد إغلاق دام لأكثر من عام على خلفية التوترات السياسية التي سادت بين النظامين خلال العامين الماضيين. جاء ذلك خلال اللقاء الجماهيري للرئيس السوداني بولاية كسلا في 31 من يناير المنصرم. وفي سياق متصل، رفعت السلطات السودانية بمدينة كسلا الحظر عن نشاط الجالية الإريترية بالمدينة، والتي تعمل في الغالب في الأنشطة الاستخباراتية وأنشطة أخرى مشبوهة، إلى جانب عملها في استنزاف أموال الإريتريين باسم الضريبة والتبرعات الإجبارية والرسوم الباهظة مقابل خدمات زهيدة. مستمعينا الأفاضل، قدمت لحضراتكم نشرة الأخبار من صوت إريتريا الديمقراطية. ክቡራት ተኸታተልቲ መደብ ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ፣ ከመይ ትቕንዩ? ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ ኣብ ናይ ሎም መዓልቲ መደባ ዜና ሒዛትልኩም ትቐርብ። መጀመርያ ኣርእስቲ ዜና። ፈጻሚ ኣካል ግንባር ሃገራዊ ድሕነት ኤርትራ ብምኽንያት መስዋእቲ መምህር ኢብራሂም ኣልሓጅ ዩኑስ ሓዘኑ ይገልጽ። ጨንፈር ግንባር ሃገራዊ ድሕነት ኤርትራ ኣብ ሰሜን ኣሜሪካ ኣኼባ ኣካይዱ። ሓደ መኮነን ሰራዊት ኤርትራ ተቐቲሉ። ፕረሲደንት ሱዳን ዶብ ኤርትራን ሱዳንን ከም ዝተኸፈተ ኣዋጅ ኣመሓላሊፉ። ካብ ኣርእስቲ ዜና ናብ ዝርዝራቱ። ፈጻሚ ኣካል ግንባር ሃገራዊ ድሕነት ኤርትራ ብምኽንያት መስዋእቲ መምህር ኢብራሂም ኣልሓጅ ዩኑስ ኣዋጅ ኣውጺኡ። ኣብኡ ካብ ዝተጠቐሰ ነገራት፣ ሎሚ ድማ ኣስመራ ንሓደ ካብቶም ጀጋኑ ህዝብና ኣወፍያን ስዉእ መምህር ኢብራሂም ኣልሓጅ ዩኑስ፣ ኣባል ምምሕዳር እስላማዊ ቤት ትምህርቲ ዲኣኽርያ ዝኾነ፣ ኣብ ማእሰርቲ ብዕለት 29 ጥሪ 2019 ዓሪፉ። ስዉእ ካብ 2017 ኣትሒዙ ኣብ ማእሰርቲ ግፍዓዊ ስርዓት እዩ ጸኒሑ ይብል። ስዉእ ኢብራሂም ኣልሓጅ ዩኑስ፣ ጨቋኒ ስርዓት ኣባላት ምምሕዳር ቤት ትምህርቲ ድያእን ቀንዲ ካብኦም ሃገራዊ ጅግና ስዉእ ሓጂ ሙሳ መሓመድ ኑርን ካልኦት መማህራንን ተማሃሮን ዘለውዎም፣ ነቲ ኣብ ልዕሊ ቤት ትምህርቲ ድያእ ዝወረደ ዘይፍትሓዊ ውሳኔን ዓመጻዊ ኢድ ኣተኣታታውነት ኣብ ውሽጣዊ ጉዳያትን ስለ ዝተቓወሙ እዩ እቲ ማእሰርቲ ዘጓነፎም። ንሕና ሎሚ ንሓደ ካብቶም ናይ ህዝቢ ኤርትራ ሃገራዊ ጀጋኑ ዝኾነ ስዉእ ኢብራሂም ኣልሓጅ ዩኑስ ከነፋኑ ከለና፣ ኣብ ውሽጥን ኣብ ወጻእን ንዘሎ ህዝብና ንብሎ ነገር እንተሎ፣ ጸረታ ንዓሰርተታት ዓመታት ዕላማታት ሰውራን ቃልሲ ህዝቢ ኤርትራን ክሒዳ፣ ንልኡላውነት ሃገርና ኣብ ዋጋ ዕዳጋ ንምእታው ዝጓየ ዘሎ ጨቋኒ ገዛኢ ጉጅለ እንገብሮ ቃልሲ ዝዓዘዘ ክኸውን ንጽውዕ። ከምኡ ድማ ኩሎም ንሰብኣዊ መሰላት ዝጣበቑ ማሕበራት ኣብ ልዕሊ ጨቋኒ ዲክታቶርያዊ ስርዓት ንኩሎም እሱራት ንኽፍትሑ ዝለዓለ ጸቕጢ ንኽገብሩሉ ንመሓጸን። ከምኡ ድማ ፈጻሚ ኣካል ንመላእ ህዝቢ ኤርትራን ስድራ ቤት ስዉኡን ጽንዓት ይሃብ ዝብል ቃል ሓዘን ኣመሓላሊፉ። ጨንፈር ግንባር ሃገራዊ ድሕነት ኤርትራ ኣብ ሰሜን ኣሜሪካ ኣገዳሲ ውድባውን ሃገራውን ጉዳያትን ዘለዓለ ኣኼባ ኣካይዱ። ኣኼባ ብኣቦ ወንበር ጨንፈር ብጸይቲ ንግስቲ ጎይትኦም ንተሳተፍቲ ናይቲ ኣኼባ ማለት ኣባላት ማእከላይ ባይቶ ጨንፈርን ናይ እንቋዕ ብደሓን መጻእኩም ዝብል ሓጺር ቃል ተኸፊቱ። እዚ ኣኼባ ብዘይካ እቶም ኣባላት ጨንፈር ተጋዳላይ ኣለም ስዩም ምክትል ኣቦ ወንበር ማእከላይ ባይቶ ግንባር ሃገራዊ ድሕነት ኤርትራን ተጋዳላይ ጀማል ሰንጋል ምክትል ኣቦ ወንበር ፖለቲካዊ ስርዒታውን ቤት ጽሕፈትን ተጋዳላይ ረመዳን ሳልሕ ኣባል ማእከላዊ ባይቶን ተጋዳላይ ሳልሕ ሰዓድ ኣባል ማእከላይ ባይቶን ተኻፊሎሞ። ኣብቲ ኣኼባ ዝተፈላለየ ውድባውን ሃገራውን ጉዳያትን ኣልዒሎም ተዘራሪቦም። ብውድባዊ መዳይ ኣብ ዝሓለፈ እዋን ኣብ ዝተፈላለየ ቦታታት ዝተኻየደ ንጥፈታት ዘብርህ እኹል መግለጽታት ተዋሂቡ። ከምኡ ድማ ብዝተዋህቦም መምርሕታት መሰረት ኣባላት ማእከላይ ባይቶ ንፈጻሚ ኣካል ኣብ ዕማማቱ ንምትሕግጋዝ ዝካየድ ስራሓትን ብዝምልከት ኣብ መንጎ ክልቲኡ ኣካላት ዘሎ ምትሕግጋዝ ኣመልኪቶም እውን ተዘራሪቦም። ከምኡ ድማ ኣኼባ ንኩነታት ተቃውሞ ኤርትራ ብዘገድስ ኣብዚ ዲክታቶርያዊ ስርዓት ብሽም ሰላም ምስ ኢትዮጵያ ዘካይዶ ዘሎ ብፍላይ ምስ ልኡላውነት ሃገር ዝተኣሳሰረ ንህዝቢ ዝጎሰየ ጥርጡር በዳሂ ምንቅስቃስ ንሃገርና ዘንጸላልዎ ዘሎ እዋን ኣብ ናይ ስራሕ ሜዳ ንዝረአ ብርኩት ተቃውሞ ኤርትራ ኣልዒሉ እውን ተዘራሪቡ። ኣኼበኛታት ኣብ ዝተኻየደ ገለጻዊ ድህሰሳ ውድባዊ ኩነታት ኣብ ገለ ጎንታት ኣካይዳ ስራሕ ዝተፈጥረ ጸገማት ከምቲ ዝድለ ንኽኸይድ ዕንቅፋት ኮይኑ ምንባሩ ኣብ ግምት እኳ እንተኣተወ ኣብ ዝሓለፈ መድረኽ ዝተረጋገጸ ኣካይዳ ቅቡል ምዃኑ ኣመልኪቶም። ውድባዊ ኣሰራርሓ ንምጽፋፍ ውድብ ሃገራዊ እጃሙ ንኸልዕል ብፍላይ ድማ ኣብ ዜናዊ መዳይ ዝኣኽሎም ሓገዝ ከወፍዩ ምዃኖም ተማጻቢዖም። ከምኡ ድማ ኣኼባ ብፍላይ ምስ ጨንፈር ሰሜን ኣሜሪካ ዝተኣሳሰር ጉዳያት ኣልዒሎም ተመያይጦም። ኣብ መደምደምታ ኣኼበኛታት ኣብ ውድባዊ መዳይ ጻዕርታቶም ክጥርንፉን ሓበሬታታት ብደረጃ መሪሕነት ይኹን መሰረታት ብግቡእ ክመሓላለፍ ተወሳኺ ጻዕርታት ክኸይድ ዝብል ለበዋታት ኣመሓላሊፎም። ተቃውሞ ሓይልታት ብዝምልከት ነቲ ኣብ ፈቐዶ ቦታታት ዘሎ ኤርትራዊ ሓይሊ ንምጥርናፍን ምንቕቓሕን ጻዕርታት ክካየድ ዝብል ለበዋ እውን ኣቕረቡ። ብዜናዊ ማዕከናት ግንባር ሃገራዊ ድሕነት ኤርትራ ከም ዝተፈነወ፣ ዓመጻዊ ተግባራት ዲክታቶርያዊ ስርዓት ቀጻሊ ኮይኑ፣ ኣብ ከተማ ዓዲ ቀይሕ ናይ ኣውቃፍ ኣካያዲት እስላማዊት ሃይማኖታዊ ጉዳይ ዘለዎም ብዙሓት ዜጋታት ከም ዝተኣሰሩ ተፈሊጡ። እዚ ስጉምታት ኣብ ዝሓለፈ ወርሒ ዕለት 23 24 ዝተፈጸመ ኮይኑ፣ ዝስዕቡ ዜጋታት ከም ተኣሰሩ እውን ተረጋጊጹ። ቁጽሪ 1 ኣቶ ሳልሕ እብራሂም ሹም፣ ቁጽሪ 2 ዩሱፍ ሙሐመድ፣ ቁጽሪ 3 ናስር ሓጂ ጻድዋ፣ ቁጽሪ 4 ኣቶ ሙሐመድ ዓብዱ ቃዲ፣ ቁጽሪ 5 ኣቶ ሳልሕ ዲኒ ይርከብዎም። ምስዚ ተታሒዙ ግፍዓዊ ስርዓት ኣብ ኣስመራን ካልእ ከተማታት ኤርትራን ኣብ ልዕሊ እቲ ስርዓት ንጠቕሚ ኢትዮጵያ ዘካይዶ ዘሎ ህልዊ ሃገራዊ ኤርትራ ዝፈታትን ፖለቲካዊ ተግባራቱ ጥርጥራታት ኣለዎም ዝበሃሉ ሰፊሕ ናይ ምእሳር ስጉምትታት ይወስድ ምህላው ተፈሊጡ። ኣብ ማዕከናት ኤርትራ ዝወጸ ዜና ከም ዝሕብሮ፣ ኣብ ዝሓለፈ ወርሒ ዕለት 24 ጥሪ ኣባል ሰራዊት ኤርትራ ጀነራል ሃብተ ተወልደ ኣብ ከተማ መንደፈራ ኣብ ውሽጢ መኪና ከሎ ጥይት ተተኪስዎ ከም ዝሞተ ተፈሊጡ። ብተወሳኺ ነዚ ወረ ዝፈነዋ ወገናት ጀነራል ምስ ተሃረመ ብቐጥታ ከም ዝሞተ እውን ሓቢረን። ነዚ ዝፈጸመ ኣካል መን ምዃኑ ግን ኣይተገለጸን። ናይ ሱዳን ፕረሲደንት ዑመር ኣልበሽር ብሰንኪ እቲ ቅድሚ 2 ዓመት ኣብ መንጎ ክልቲኡ ስርዓታት ዝተፈጠረ ፖለቲካዊ ወጥርታት ን1 ዓመት ዝኣክል ተዓጽዩ ዝነበረ ዶብ ኤርትራን ሱዳንን ኣብ ዝሓለፈ ጥሪ 31 ኣብ ከሰላ ምስ ህዝቢ ኣብ ዝገበሮ ኣኼባ ክኽፈት ምዃኑ ኣዊጁ። ምስዚ ተተሓሒዙ ነታ መብዛሕትኡ ግዜ ኣብ ከሰላ ብመደብ ዘይጠቅም ኣገልግሎት ንምብርካት ተባሂሉ ካብ ኤርትራውያን ብሽም ቀረጽን ወፈያታትን ገንዘብ ንምጉሕጓሕ ትዋፈር ዝነበረት መሰረታዊ ንጥፈታታ ድማ ስለያን ተግባራትን ካልእ ዘይምስገን ምንቅስቓሳትን ዝነበረ ማሕበረኮም ኤርትራ ኣብ ልዕሊኣ ዝተገብረ እገዳ ብመንግስቲ ሱዳን ተላዒሉ። ኣለኹም ዶ፣ ኣለኹም ዶ፣ ኣንቱም ፈላጣት ምሁራን፣ ንደልየኩም ኣለና ኣብዚ ሕሱም እዋን። ንዑባቱም ለባማት ዓበይቲ፣ ኣብ ጉዳይኩምስ ኣይትኹኑ ተዓዘብቲ። ኣለኹም ዶ፣ ኣለኹም ዶ፣ ሰብ ርሑቕ ሰብ ማዕዶ? ኣለኹም ዶ፣ ኣለኹም ዶ፣ ሰብ ርሑቕ ሰብ ማዕዶ? ንዑባቱም ፕሮፌሰር ምስ ዶክተር፣ ሰብ ከለኹም ናሳንሰብ ሞራልና ክስበር። ንዑባቱም መራሕቲ ሃይማኖት፣ ህዝብኹም እናጠፈየ ኣይትኹኑ ጓኖት። ንዑባ፣ ንዑባየ ኣርቡ ጸበባ። ንዑባ፣ ንዑባየ ኣርቡ ጸበባ። ሰኣን ዓገብ ምባል ንዓማጺ ምግናሕ፣ ሰኣን ይኺድ ምሂድ ንሓስብ ንጽባሕ፣ ህይወት ዕሸላት ክትጠፍእ ጽብጽባሕ። ንዑዳ ሰብ ደኣ ኣለዎ ንፈጣሪ ንፍራሕ። መዓስ ጠፊኡኒ ድቃስ ከም ትስእኑ፣ ሰብና እንዲኹም ኒሕን ሕልናን ትውንኑ። ከይንጠፍኣኩም ንዑ ደኣ ኣይትሰኣኑ። ዋናታቱ እንዲኹም ናይቲ ህዝቢ ሓበርቲ ማእዝኑ። ንሕና ደኣ ቤትናዮ። ወነንቲ ስምዒት ኣይ ካብ ተመኩሮ ኣይ ካብ ርድኢት ኣመጻጽኣና እንድዩ ምስክርና ናትና ድሕሪት። እመኑኒ፣ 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 እንተመሪሕኩምና ክንሓልፍ ኢና ቅድሚት። እመኑና፣ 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 እንተመሪሕኩምና ቅድሚት ክንሓልፍ ኢና። ምድፋር እዩ ኣቢኩም ተሓበጀረዋይ ግዜ ቅድሚ ቀትሪ እንዳኾነ ኣጋግዜ ኣብ ረፍዲ ፀሓይና እንዳደብዘዘ መጻኢና ጸልሚቱ ታሪኽና እንዳተበርዘ እንዳሎይ ዋየ እንዳላሎ ላሎይ ዋየ ላሎይ። ሱቕ ምባልኩምስ ኣይግድን፣ ኣይግድን። ሱቕ ምባልኩምስ ኣይግድን፣ ኣይግድን። ሎሚ እሞ ስምዕዎ ቃንዛ ውሉድን ወላድን። ጽባሕ ናፊቕኩም እያ ሕጂ ንዑ ግድን። ንዑባ፣ ንዑባ ኢልኹም ሕቖን ከብድን። እናፈለጥኩሞ ዘሎን ዝኸውንን እንዳረኣኹሞ ግዜና ክባኽን ውሽጥኹም እናሓረረ ሱቕ ኣይትምረጹ። ጽባሕ ክንከደኩም በጃኹም ሎሚ ምጹ። ላሎ የላሎ ይህላሎ የላሎ ድሩ የላሎ ይህሎ ድሩ። ምድፋር እዩ ኣቢኩም ተሓበጀረዋይ ግዜ ቅድሚ ቀትሪ እንዳኾነ ኣጋግዜ ኣብ ረፍዲ ፀሓይና እንዳደብዘዘ መጻኢና ጸልሚቱ ታሪኽና እንዳተበርዘ እንዳሎይ ዋየ እንዳላሎ ላሎይ ዋየ ላሎይ። ሱቕ ምባልኩምስ ኣይግድን፣ ኣይግድን። ሱቕ ምባልኩምስ ኣይግድን፣ ኣይግድን። ሎሚ እሞ ስምዕዎ ቃንዛ ውሉድን ወላድን። ጽባሕ ናፊቕኩም እያ ሕጂ ንዑ ግድን። ንዑባ፣ ንዑባ ኢልኹም ሕቖን ከብድን። እናፈለጥኩሞ ዘሎን ዝኸውንን እንዳረኣኹሞ ግዜና ክባኽን ውሽጥኹም እናሓረረ ሱቕ ኣይትምረጹ። ጽባሕ ክንከደኩም በጃኹም ሎሚ ምጹ። ላሎ የላሎ ይህላሎ የላሎ ድሩ የላሎ ይህሎ ድሩ። ክቡራት ሰማዕትና፣ ንሎም መዓልቲ ሒዝናልኩም ዝቐረብና መደብ ኣብዚ ንዓጹ። ምስ ናይ መጻኢ መደባትና ክሳብ ንራኸብ ሰላም ቀኒ። ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ።